چٻي چٿي ڳالهائڻ. سوچي سمجهي ڳالهائڻ. ڪنهن جي من کي دک نه پهچي، ان لاء هميشه چٻي چٿي ڳالهائجي. چرٻي چڙهڻ. مغرور ٿيڻ. ڇڏي ڏيس، ٿورو پئسو ڏٺو اٿائين ته چرٻي چڙهي وئي اٿس. چشم پوشي ڪرڻ. اک ٻوٽ ڪرڻ. توکي ڪهڙي خبر ته تنهنجو پٽ ڇا پيو ڪري، تون ته چشم پوشي ڪري ويٺو آهين. چلتو پرزو هئڻ يا چلتو ڦرتو هئڻ. چالاڪ ۽ حرفتي هئڻ. هن چٽاڀيٽيء جي زماني ۾ چلتو پرزو ماڻهو جلدي ڪاميابي پائي سگهي ٿو. چڪري کائڻ. مقابلو ڪرڻ. راڻي پرتاب اڪبر بادشاهه سان چڱيون چڪڙيون کاڌيون. چڪنا چور ڪرڻ. ڇيهون ڇيهون ڪرڻ. پٽ جي بريء سنگت ماء پيء جا خواب ئي چڪنا چور ڪري ڇڏيا. چمڙا پوش ڪرڻ. ويس مٽائڻ. اڳئين زماني ۾ راجائون چمڙا پوش ڪري رعيت جي دک سک جو حال ڄاڻندا هئا. چنڊالن جي چوڪري هئڻ. بدمعاشن يا لچن جي ٽولي. اها ته چنڊالن جي چوڪري آهي. ڪهڙو عزت وارو ماڻهو هنن سان واسطو رکندو؟ چين ۾ اٿڻ ويهڻ جهڙو. مان مريادا وارو. ننڍي ڀاء جي اڻوڻندڙ هلت وڏي ڀاء کي چين ۾ اٿڻ ويهڻ جهڙو ئي نه ڇڏيو آهي. چنبي ۾ اچڻ. قبضي ۾ اچڻ. چور نيٺ پوليس جي چنبي ۾ اچي ويو. چار پير ڀرڻ. ڀال ڀلائڻ. ڪنهن وٽ چار پير ڀري وڃبو ته اهو به وقت تي ڪم ايندو. چار پئسا هئڻ. شاهوڪار هئڻ يا هوند وارو هئڻ. هن وٽ چار پئسا ٿيا آهن ته اکيون آسمان ۾ رکي ٿو هلي. چار چنڊ لڳڻ. سونهن وڌڻ. هڪ ته رنگ ۾ تمام سهڻي، ٻيو مٺي سڀاء، هن جي شخصيت ۾ چار چنڊ لڳائي ڇڏيا آهن. چالاڻو ڪرڻ. ديهانت ٿيڻ يا وفات ڪرڻ. هن جي ماتا ڪلهه چالاڻو ڪري وئي. چاڪر اڳيان چوڪر هئڻ. پنهنجو ڪم لاهي ٻئي تي هڻڻ. کيس چيم ته بازار مان ڀاڄي وٺي اچ، پر پاڻ نه وڃي چيائين دربان کي. هن کي چاڪر اڳيان چوڪر کپن. چاڪيء جو ڏاند هئڻ. گهاڻي جي ڍڳي وانگر وهڻ. چاڪيء جي ڏاند وانگر ٿي وهان، تڏهن به قدر ڪونه آهي. چانڊيا مگسي هئڻ. ذاتي دشمني هئڻ. ڀائر هڪ ٻئي کي بيٺو نه ٿا سهو. چانڊيا مگسي آهيو ڇا؟ چاندي هئڻ. هر هنڌ فائدي ۾ رهڻ. هو ڌنڌو ئي اهڙو ڪندو آهي، جنهن ۾ هن جي هميشه چاندي هوندي آهي. چٽو لائڻ. داغدار ڪرڻ يا بدنام ڪرڻ. هن پنهنجن بڇڙن افعالن سان پنهنجي ڪٽنب کي چٽو لائي ڇڏيو آهي. چڌو چڌي تي ڀڃڻ. هوڏ ڪرڻ يا اڳلي سان ساڳي هلت هلڻ. هن تنهنجو ڪتاب ڦاڙيو، تون به هن جو ڪتاب ڦاڙين، اها سٺي ڳالهه نه آهي. اهو ته ٿيو چڌو چڌي تي ڀڃڻ. چڻگ دکائڻ. جهيڙو ڪرائڻ. چڻگ دکائڻ ٻچاپڙن جو ڪم آهي. چچ مارڻ. خسيس ڳالهه تي اڙجي پوڻ. اجايا چچ ڇو ٿو مارين، غريبن کي ٻه پئسا ڏيندين ته سائين توکي چار ڏيندو. چچڙ ٿي لڳڻ. چنبڙي پوڻ. جهجهڪي ايندي اٿس ته ڪم کي چچڙ ٿي لڳندو آهي. چلهه تي چڙهيو ويٺو هئڻ. زوريء گڏ رهڻ. ڪمائي ڪجهه نه ٿو، ان ڪري ڀاء جي چلهه تي چڙهيو ويٺو آهي. چغلي هڻڻ. هڪ جي ڳالهه ٻئي کي ٻڌائڻ. هن کي ڪو ڪم ڪار آهي ڪونه، رڳو پيو چغليون هڻي جهيڙا ڪرائي. چوڙيون پارائڻ. ڇوڪريء جي شادي ڪرائڻ. پوري ساريء وارو آهي، تنهن هوندي به ٽن ڌيئرن کي چوڙيون پارائي چڪو آهي. چوٽڙي لڳڻ. ڪاوڙ لڳڻ. هن جو ته سڀاء ئي الائي ڪيئن ٿي پيو آهي، ٿوريء ٿوريء ڳالهه تي چوچڙي ٿي لڳيس. چونچون جو مربو هئڻ. هڪ قسم يا هم ويچارن وارا نه هئڻ. چونچو جو مربو هئڻ سبب ٻن ڪلاڪن جي بحث کان پوء به ڪنهن نتيجي تي نه پهتا. چوچڙي ڏيڻ. چڻگ لڳائڻ. شهر ۾ تناء وڌيل هو. چوچڙي ڏيڻ جي دير هئي، فرقيوار فسادن ڀڙڪو کائي ڀيانڪ روپ ورتو. چيلهه ڀڃڻ. هيڻو ڪرڻ. مهانگائيء ته هڻي غريبن جي چيلهه ئي ڀڃي ڇڏي آهي. چيلهه سڌي ڪرڻ. ٿورو آرام ڪرڻ. گهڻي ويهڪ کان پوء چيلهه سڌي ڪرڻ جي ضرورت محسوس ٿيندي آهي. چوٽ کائڻ. نقصان پائڻ. چوندا آهن ته جيسين چوٽ نه کائبي، تيسين ڪو نه سکبو. چوٽي آسمان سان لڳڻ. وڏي پد يا درجي تي پهچڻ. اڄ هن جي چوٽي آسمان سان لڳل آهي، اسان غريبن جي ڇو ٻڌندو؟ چورن مٿان مور هئڻ. هڪ ٻئي کان وڌيڪ زور ماڻهو هئڻ. سيٺ ڪروڙين روپيا کوٽا ڪم ڪري ڪمايا، پر چورن مٿان مور، چور سڀ ٻوهاري ويس. چوٽيء ڀر ڪرڻ. گهڻو نقصان ٿيڻ. جيڪو سنڀالي نٿو، اهو هڪ ڏينهن چوٽيء ڀر ضرور ڪرندو. چوٿون چندرما هئڻ. دشمني يا وير هئڻ. ٻنهي دوستن جي پاڻ ۾ تمام گهڻي دوستي هئي، پر هاڻي پاڻ ۾ چوٿون چندرما اٿن. چوڙا کورا ٿيڻ. اڻ تڻ ٿيڻ. امتحان جي نتيجي اچڻ کان اڳ گهر ۾ سڀني کي چورا کوڙا اچي لڳي. چوڏهينء جو چنڊ هئڻ. نهايت خوبصورت هئڻ. هن جو چهرو اصل چوڏهينء جو چنڊ آهي. چولو مٽائڻ. ديهانت ٿيڻ. سرير ناسونت آهي. وڏا وڏا سنت مهاتمائون به چولو مٽائي هليا ويا. چؤکنڀو ٻڌڻ. هٿ پير ٻڌڻ. هو اهڙو ته چؤکنڀو ٻڌجي ويو آهي جو ڪيڏانهن اچڻ وڃڻ ئي بند ٿي ويو اٿس. ڇتڙن جي ساهيڙي هئڻ. ننڍپڻ جي ساهيڙي هئڻ. هوء ته منهنجي ڇتڙن جي ساهيڙي آهي، مون سان ڪيئن رسندي؟ 36 لکڻو هئڻ. بيحد سٺن لڇڻن وارو هئڻ. هيء ٻار ته 36 لکڻو آهي، هن سان ڪير برابري ڪري سگهندو؟ ڇڙو ڇانڊ هئڻ. اڪيلو يا ڪنوارو هئڻ. هيء ته ڇڙو ڇانڊ آهي، جڏهن چاهي اچي، جڏهن چاهي وڃي. ڇلو منڊي پائڻ. سينگار ڪرڻ. هن جو اڌ ڏينهن ته رڳو ڇلو منڊي پائڻ ۾ گذرندو آهي. ڇڪا ئي ڇٽي وڃڻ. همٿ نڪري وڃڻ. هنن جو فيصلو ٻڌي سندس ڇڪا ئي ڇٽي ويا. ڇڪو پنجو ڪرڻ. ٺڳي يا چالاڪي ڪرڻ. هيء سڌرڻ وارو ڪونهي. اڃا تائين ڇڪا پنجا ڪرڻ جي عادت ڪانه وئي اٿس. ڇنڊ ڪڍڻ. دٻ ڪڍڻ يا ڌمڪائڻ. اڄ ننڍڙيء ڳالهه تي مالڪ نوڪر کي ڇنڊ ڪڍي. ڇنڊا پوڻ. الزام لڳڻ. ڀلي تون ايماندار آهين، پر هن جي دوستيء ۾ تو تي به الزام لڳي سگهي ٿو. ڇنڇڙي لاهڻ. سزا ڏيڻ. استاد هن جي اهڙي ته ڇنڇڙي لاٿي جو هو پنهنجو پاڻ سئينء راهه تي اچي ويو. ڇهه ڇڄي پوڻ. همٿ ٽٽي پوڻ. ڪمائيء واري پٽ جي گذاري وڃڻ ڪري هن جا ڇهه ئي ڇڄي پيا آهن.